نسبت۔ کیمرہ ہلے نا۔ اے ہے نسبت۔ آپاں ہݨ آئے ہیں نسبت نال کہ اللہ دے پیارے آسن، اللہ دے نیک ولی آسن، اساں انہاں نال جڑسوں۔ وکونوا مع الصادقین۔ اللہ جو فرمیندا پئے کہ سچے لوگاں نال تھیوو۔ تاں الحمدللہ میکوں ہک مثال یاد آ ڳئی ہے جو ڄٹ داݨے پیا ݙیوے تے جیڑھے داݨے تلدے رہ ڳئے، تلدے رہ ڳئے، ڄٹ سیاݨا ہا، او ݙلیاں کڈھیندا ٻیٹھے۔ ݙلیاں ہک سائیڈ تے کڈھ گھدیس۔ ادھا کلو ہئی، کلو ہئی۔ جیڑھے ویلے او داݨے تل ڳئے نا، تے ڄٹ ݙٹھا، اوں آکھیا، وپاری صاحب، اے تاں تولو۔ آکھے، بابا، مٹی تولاں؟ آکھے، ایہے تاں کڈھے تاں داݨے دے وچوں ہیسے۔ اوں آکھے، جیڑھے داݨے دے رلے ہن، او تل ڳئے۔ جیڑھے علیحدہ تھی ڳئن، اے رل ڳئے۔ جیڑھے رلے ہن، جنہاں دی نسبت داݨے نال ہئی، او تل ڳئن۔ او ہئی 4000 ریٹ، او ہئی 3000 ریٹ، او ہوں نسبت نال تل ڳئن۔ بابا، جیڑھے انج تھن، او ہمیشہ واسطے رل ڳئے۔ ماشاءاللہ، اے نسبت نال آپاں آئے ہیں تے نسبت نال نبی سئیں وی آپاں کوں کجھ تحفے ݙے تے ڳئن، جیڑھے آپاں اڄ بھلائی ودے ہیں۔ اللہ تعالیٰ دے پاک نبی حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آخری خطبے دے اندر ارشاد فرمایا، ایھا الناس، انہ لا نبی بعدی۔ اے لوگو، میں آخری نبی ہاں، میرے بعد کوئی نبی نہ آسی۔ ولا امۃ بعدکم، تہاݙے بعد کوئی ٻئی امت نہ آسی۔ میں جیویں نبیاں دے وچ نبی، امام بݨیا، ایویں میری امت وی اشرف المخلوقات، سارے امتاں دی سردار ہے۔ میں جیویں نبیاں دا سردار ہاں، ایویں میری امت وی امتاں دی سردار ہے۔ وصلوا خمسکم۔ نبی سئیں فرمائے کہ نماز پنج وقت دی پڑھدے رہوائے۔ جیندے واسطے اڄ ساکوں 15 منٹ، 20 منٹ ٹائم نہیں ملدا۔ تے مؤذن الصلاۃ خیر من النوم، الصلاۃ خیر من النوم دی آوازاں کھڑا ݙیندے۔ جو لو بندہ اٹھیا، ہݨ تیرے سمݨ کولوں اے نماز بہتر ہے۔ اے کیہہ جیہاں سݙ ہے جیڑھا اللہ تعالیٰ مہربان، کریم تے رحیم ذات۔ آ مسجد دے وچ بندیاں توں متاں ݙکھ تے درد کٹیج پووی، کوئی ایہجی نیکی کر گھن توں، متاں پچھلی عمر کڄیج پووی۔ منگ معافی اپݨے رب کولوں، متاں جھولی یار بھریج پووی۔ دل چور نہ چک شب رات ہے اڄ، متاں اللہ پاک منیج پووی۔ جیڑھی بندے دی توبہ دی رات ہوندی، اوہا شب برات ہوندی ہے۔ اللہ اکبر۔ تہاݙے سارے نبی حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمایا، وصلوا خمسکم، نماز نہ چھڑائے، نماز پڑھدے رہوائے، نماز دا سجدہ ݙیندے رہوائے، نماز دا رکوع کریندے رہوائے۔ وصلوا خمسکم، نماز پڑھائے، وصوموا شہرکم۔ فرمایا کہ ماہ رمضان آوے تاں ول روزے رکھائے۔ انہاں روزے دے اندر پتہ نہیں کیا کیا اساں اپݨے آپ اتے بہانے تلاش کریندے ہیں کہ ساکوں شوگر ہے، ساکوں بلڈ ہے، ساکوں یرقان ہے، کئی قسم دے۔ اے تے تلاش کریندے ہیں بھئی ایہو بہانہ بݨ ڳئے تے اساں روزہ نہیں رکھ سڳدے۔ ایندا روزے دا انعام جیڑھے ویلے اللہ تعالیٰ قیامت والے ݙینہہ ݙیندا ٻیٹھا ہوسی تے اپݨے ید اللہ والے ہتھاں نال، باقی انعامات فرشتے ݙیسن، لیکن روزے دی جزا اللہ تعالیٰ نے خود ݙیوݨی ہے۔ اتھے بندہ پچھتاسی کہ کاش کہ دنیا دے میں کوئی روزہ نہ چھڑیندا۔ وصوموا شہرکم وأدوا زکوٰۃ اموالکم۔ اے لفظ بڑا اوکھا ہے، کیونکہ جیلے مستاجر زمین دی اوسط چیندے، او لیکھا کریندے کہ میں 40,000، 50,000 مستاجر کوں ݙیواں، ول ہیندے وچوں تھریشر کڈھاں، ہیندے وچوں کپائی کڈھاں، ہیندے وچوں مزدوری کڈھاں، تے میکوں کیا بچدے؟ اللہ اکبر۔ جئیں ایہو سوچے، اوندا ٻیڑا غرق ہے۔ تو میکوں کیا بچا؟ اللہ دا وعدہ ہے نا، وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها۔ اللہ فرمیندے کہ رزق میں رب دے ذمے ہے، توں بھاویں داݨا پور تے سٹ ہیں تاں کڈھیا تے میں ہے۔ ہک داݨے دے وچوں 50 داݨا، 100 داݨا سکی اچ تاں میں رب ݙتے۔ توں کتھوں آ ڳئیں جو میں کتھوں کھاساں تے میکوں بچدا کیا ہے؟ ہک داݨے چوں 100 داݨا ݙتے، اڄاں تیکوں بچدا کجھ نہیں۔ وأدوا زکوٰۃ اموالکم طیبۃ بہا۔ نبی سئیں دی ذات پاک ارشاد فرمائے، جیڑھی میرے اتے کلام اللہ اترے، قرآن مجید، فرقان حمید، ایکوں ہمیشہ واسطے پڑھدے رہوائے۔ اے وی ساݙے کول ٹائم کائنی۔ اے وی ٻچاں کوں اردو دی تعلیم واسطے سویرے انہاں دی پوشاک ہی بدلویندے ہیں، انہاں کوں دھویندے وی ہیں، انہاں دی تیاری کرویندے ہیں۔ تے مدرسے والے ٻال کوں آہدے ہیں مسجد وچ منہ ونڄ دھووے۔ قرآن کریم دی عظمت کوں کیوں بھل ڳئی خلقت ساری؟ ایں عشق قرآن دے وچ گھس ڳئے لوگو آل نبی دی پیاری۔ قرآن زبان رسول دی ہے، لا نال قرآن دے یاری۔ خوش قسمت نازکی او شخص ہے، جیندا پتر قرآن دا قاری۔ آخرت دا سامان کر چا، بلال سب کوں اعلان کر چا۔ خدا بیٹی یا بیٹا بخشے، کہیں کوں حافظ قرآن کر چا۔ جئیں